ام البنين اليوم تسأل عن المظلوم، نصبت حزنها لفراق بنها، نصبت حزنها لفراق بنها. ام البنين اليوم تسأل عن المظلوم، يا ابا عبد الله الحسين. ام البنين اليوم تسأل عن المظلوم، نصبت حزنها لفراق بنها، نصبت حزن المن نصبت حزنها لفراق بن. ام البنين اليوم، ام البنين اليوم تسأل عن المظلوم. ذوب ذوب وياي. ام البنين يا الله تسأل عن المظلوم، نصبت حزنها، نصبت حزن المن نصبت عمي فراقي، نصبت حزنها، نصبت صوتك صوتك خذها خذها لنفسك لفراقي. ام البنين اليوم تسأل عن المظلوم. وعن الواقفين من الباب، ليش واقفين من الباب؟ المجلس اكو مكان، دش داخل عمي وساعدني بالجواب، بارك الله فيك. تفضلوا اخواني جوا. ام البنين، اسمع، ام البنين اليوم تسأل عن المظلوم. على هواك على هواك، لا تستعجل، رحم الله والديك، عندنا قصائد اخرى وبها اسرع قصيده ان شاء الله الليله. ام البنين اليوم تسأل عن المظلوم، نصبت حزنها لفراق بنها، نصبت حزنها لفراق بنها، لفراق. ام البنين اليوم، ام البنين اليوم تسأل عن، ما تقصر اذا تحرك لسانك. ام البنين اليوم، ام يا عمي ما شاء الله تسأل عن، وسع وسع شوي. نصبت حزن المن المن لفراقي، نصبت حزنها، نصبت لفراقي. ام البنين تنضرب في الامثال، بالوفا وطيب الخاطر. بارك الله بالنشام، هلا بكم. هذا النص أراد على هواك. ام البنين تنضرب في الامثال، بالوفا وطيب الخاطر، تحصل مثل الوالد منه القاع. خلي بالك، تحصل مثل الوالد منه القاع. اسأل جيف الساحر بالأربعة الأكرام، عقد آمال ورضعاوي بمرضع طاهر، بالأربعة الأكرام عقدة آمال ورضعاوي بمرضع طاهر. هالأربعة. أربعة طيبين تعرفهم منذورة باسم حسين، هالأربعة الطيبين يا أبو عبد الله منذورة باسم فدوى لك أبو عبد الله. وش ظهر منها الفراق بنها نصبت حزنها نصبت. شباب شباب ذوب ذوب وياي أم البنين اليوم، أم البنين تسأل عن المظلوم. الله لا يخلص لسانك إن شاء الله بحق أم البنين. أم البنين تقضي عن حوائجكم نصبت حزنها الفراق بنها نصبت نصب. بارك الله بكم. أم البنين الأربعة ربتهم وصاروا ذخر للشدة. أم البنين الأربعة ربتهم وصاروا ذخر للشدة، ويا ابو اليمة الكربلة ذخرتهم بالشدة تلزم حده. بهاي الوصية صاحت ووفتهم، بهاي الوصية صاحت ووفتهم، وكل من وصيته عنده وحادي الرجايب صار بالأربعة الأطهار، حادي الرجايب صار بالأربعة الأطهار، شبحت جفينها المن عمي لفراقه نصبت حزنها. كلكم راع وكلكم مسؤول لفراقه. أم البنين اليوم، أم البنين تسأل عن المظلوم، تسأل أنت اللابس صوتك صوتك. أم البنين تقضي عن حوائجكم إن شاء الله. نصبت حزنها الفراق بنها نصبت راحوا وظلت تحسب لهم أيام، تنتظر منهم رجعة. راحوا وظلت تحسب لهم أيام، تنتظر منهم رجعة، والرجعة تحسب إلها كل يوم بعام، والرجعة تحسب إلها كل يوم بعام، بين السهر والدمعة. انت شايف ام تفارق ولدها شو تسوي؟ والرجعة تحسب إلها كل يوم بعام. والرجعة تحسب إلها كل يوم بعام، بين السهر والدمعة شتنتظر من الدهر غير الآلام. ما عنده شيء الدهر بعد، ما عنده كل شيء عمي. شتنتظر من الدهر غير الآلام، والدهر واضح طبعه، هذا الدهر غدار. اي والله فاجأها بالأقدار، هذا الدهر غدار فاجأها بالأقدار، وانقطع ظنها المن عمي لفراقه، نصبت حزنها. اي والله الله يساعدك، الله يساعدك دنيا واخره. ام البنين اليوم، ام ما شاء الله تسأل عن الماء. بارك الله بجنود ابا عبد الله. ام البنين تسأل، هلا نصبت حزنها. صوتك صوتك لفراق، نصبت حزنها. بالخدمة غاتي خدمتك عمي. راحوا وظلت تحسب لهم أيام، تنتظر منهم رجعة. راحوا وظلت تحسب لهم أيام، تصور وتنظرينها وتنتظر منهم رجعة، والرجعة تحسب إلها كل يوم بعام، بين السهر والدمعة. وليدي وليدي شتنتظر من الدهر غير الآلام، شتنتظر من الدهر غير الآلام، والدهر واضح طبعه، هذا الدهر غدار. اي والله فاجأها بالأقدار، هذا الدهر غدار. ذوب ذوب ياي فاجأها، فاجأها بالأقدار، وانقطع ظنها، وانقطع المن انقطع لفراقه، نصبت حزنها، نصبت. يا ام البنين مروتك، ام البنين اليوم، ام البنين تسأل عن المظلوم، تفتخر بيكم ام البنين، تفتخر هج حسينين. ام البنين نصبت حزنها لفراق ابنها، لفراق نصبت حزنها. وليدي وليدي لفراق عالجرح لما تسأل المجروح. اسمع اسمع شوف الشاعر ايش يقول. عالجرح لما تسأل المجروح، هو اللي خبرك عنه، هو اللي خبرك عنه. الجسم ما يقدر يعيش بلا روح، والجسم ما يقدر يعيش بلا روح، وروح الحرقة الونة، وروح الحيرة، وروح حرقة الونة، والجسم ما يقدر يعيش بلا روح منعيش، وروح حرقة الونة. اربع بينيني وما يهم خلها تروح. اسمع اسمع، اربع بينيني وما يهم خلها تروح، الشوفة حسين اتمنى، الشوفة حسين اتمنى، مشغولة بالتفكير كل ساعة حسبة تغير، مشغولة بالتفكير، الله يساعد قلبي، كل ساعة حسبة تغير، ما بطل وينها المن لفراقه، نصبت حزنها نصبت، اي والله ام البنين اليوم ام تسأل عن المظلوم. صوتك شباب ما دا اسمع صوتك، ها وصل صوتك، وصل صوتك للبقيع، للبقيع عن المظلوم، نصبت حزنها نصبت الفراق منها الفراق، نصبت تتنطر وحرقتها نار الحسبات. صاير مرة على كل إنسان يحسن، تتنطر وحرقتها نار الحسبات، فراق الويلة شاغلها، من هو ابنها؟ أبو عبد الله الحسين. تتنطر وحرقتها نار الحسبات، فراق الويلة شاغلها، تصبح وتمشي عالمهن والآهات، بس الدمع قللها، الشوفة ابنها حسين تحسب لحظات، الشوفة ابنها حسين تحسب لحظات، ولا من خبر يوصلها، هم حتارة والتحتار. اسمع اسمع، ما ظن تلمها الدار، محتارة والتحتار، ما ظن تلمها الدار، مصايب لفنها منيش لفراقه، نصبت حزنها تقضيها لحوائجكم. ام البنين اليوم، ام بارك الله فيك، ام البنين نصبت حزنها لفراق ابنها، ذوب ذوب لبل فضل العباس انخان خان، نصبت مولاي يا باب الحوائج، طلعت بلا. توجهت للوديان، تصيح الهاضم عذبني. طلعت بلهفة توجهت للوديان، تصيح الهاضم عذبني. ما عندي مهجل تصبير للهجران، يا حسين وينك يا ابني. نادوا لابو عبد الله، يا حسين وينك يا ابني، يا حسين وينك، يا حسين وينك. أصبحت مركز للمحن والأحزان، وسهم الحزن صوابني، وسهم الحزن صوابني. فراق البنين يهون بعد، وتنادي خل يروحون. فراق البنين يهون، وتنادي خل يروحون، لكن محنها المن لفراقه، نصبت حزنها، نصبت لفراقه. أم البنين اليوم، أم البنين تسأل عن المظلوم. الله يساعد قلب ام البنين. ام البنين نصبت حزنها لفراق منها. بارك الله بالشباب. نصبت مقضية حوائجكم ان شاء الله، ان شاء الله. تصيح وقالب حي حن حنين ناقة، صيح وقالب حي حن حنين ناقة، الفقد البيني نتحمل. صيح وقالب هي حن حنين ناقة، الفقد البيني نتحمل. لكن حسيني عز علي فراقه، لكن حسيني عز علي فراقه. شوفتي حسين نتأمل، منتظرة ابو عبد الله. يا يوم يوم يرجع ونتلاقى ابن ابني، يا يوم يوم نرجع ونتلاقى، وحزن بفرح يتبدل، وحزن بفرح يتبدل. تنتظره إلها يعود إن شاء الله، وتشوفه يمها ردود. تنتظره إلها يعود وتشوفه يمها ردود. فقدك وسنها الفراق منها، نصبت حزنها. ما شاء الله، ما شاء الله. أم البنين اليوم، أم البنين تسأل عن المظلوم، تسأل عن، تسأل عليك إن شاء الله. أم البنين، أم البنين، أم البنين. نصبت حزنها، نصبت حزنها لفراقه. اللهم رد كل غريب. نصبت حزنها. يا الله لفراقي تصيح وقلبها يحن حيني للناقة، الفقد الفيني نتحمل. هسه ضبها لايدك، لكن حسين يعز علي يا فراقه، الشفتي حسين نتأمل ولدي، لكن حسين يعز علي يا فراقه، الشفتي حسين نتأمل ولدي. يا يوم يوم نرجع ونتلاقى، يا يوم يوم نرجع ونتلاقى، وحزن بفرح يتبع.